السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هل الجميع في الاستماع؟ عليكم السلام ورحمة الله وبركاته. بسم الله، السلام عليكم. أستاذي واش راك؟ مرحبا مرحبا بك، وش أخباركم؟ سافا وأنتم لاباس؟ طيب الحمد لله. تحية للطلاب اللي راهم حاضرين معنا في تحية الشهري. مرحبا بك مرحبا بك. هل ممكن يعني تشغلنا فقط لا فيديو اذا كان ممكن، اذا كان عندك اون بون كونيكسيون؟ ها ممتاز، سي بون، سي في، سي في. ميرسي بوكو، شكرا، بارك الله فيك استاذي. شكرا. دونك يمكن الفيديو استاذ ننطلقوا ان شاء الله كما تريد. كما تريد. دار التحاق الطلبه. معليش يا جماعه، كاين جماعه اللي التحقوا. اذا نبدا على بركه الله. اذا دقيقه برك استاذ، راح نديروا تقديم بسيط فقط اذا كان ممكن. نعم. بسم الله. بونجور ا توس، بيانفوني بور سو كور جون موني. Qui rentre dans le cadre du programme Erasmus+ de l'Union européenne. Nous avons l'honneur et le plaisir aujourd'hui d'accueillir avec nous Dr Zebdi Mustafa et Dr Ghulam Abdelhaq, donc tous deux membres de l'association algérienne de protection et d'orientation du consommateur et de son environnement. Dr Zebdi Mustafa étant président de cette association et Dr Ghulam étant membre actif de cette association, mais aussi étant membre de la commission des clauses abusives désignée sur décret présidentiel. Donc nous avons l'honneur de vous accueillir, et aussi bien sûr professeur Ghulam étant enseignant, aussi chercheur à l'université de Jijel avec nous. Donc, je vous en prie, professeur, aujourd'hui, nous allons traiter d'un sujet très, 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 très important parce que les étudiants, à chaque fois, me demandent, à chaque fois qu'on utilise ces termes-là, me demandent qu'est-ce que cela veut dire. Et je leur ai toujours dit que l'instant viendra où nous allons traiter du sujet, de ce sujet-là qui est très important, le sujet étant les contrats à distance, les contrats conclus à distance et hors établissement. Qu'est-ce qu'un contrat conclu à distance? Qu'est-ce qu'un contrat conclu hors établissement? Qu'est-ce que ces deux méthodes de contrat ou bien de contractualisation vont engendrer comme comme résultat ou bien comme conséquence sur le cadre juridique de ces contrats? C'est ce que nous allons voir aujourd'hui avec professeur Ghulam Abdelhaq et docteur Zebdi Mustafa, donc tous deux membres actifs, donc docteur Zebdi étant le président de l'association algérienne pour la protection et l'orientation du consommateur et de l'environnement, et professeur Ghulam Abdelhaq étant membre actif de cette association, mais aussi membre de la commission des clauses abusives. Donc, je vous en prie, professeur, j'invite juste nos chers étudiants, nos chers auditeurs aujourd'hui, je les invite à prendre note des questions qu'ils veulent bien poser à notre invité, et de les poser directement, donc via en prenant la parole, ou bien en levant la main, ou bien en posant directement la question via le chat qui est disponible sur Zoom. Donc, je vous donne la parole, professeur, pour ce cours, et nous allons nous retrouver شكرا استاذ بلال، ميرسي بيان بور سات بريزونطاسيون. دونك التدخل سوف يكون حول ما ورد في التوجيه الاوروبي سنه 2011 متعلق بحماية المستهلك الاوروبي، وحول العنوان الذي اخترته لهذه الحصه وهي حماية المستهلك في العقود المبرمه عن بعد والعقود المبرمه خارج المقرات. الأحكام الواردة في المواد من 6
إلى 16 من هذا التوجيه، من التوجيه الأوروبي لسنة 2011-83. سوف يكون حديثنا لطلبتنا الأعزاء أولا عن هو تساؤل أولي أردت طرحه في الحقيقة، مبرر الجمع في الأحكام ما بين العقود المبرمة عن بعد les contrats conclus à distance والعقود خارج المقرات les contrats hors établissement. هنالك رابط مشترك بين الطريقتين أو الكيفيتين في إبرام عقود الاستهلاك، أم أن هنالك نوع من التعسف بين قوسين في الجمع بين هذه الأحكام؟ لعل أول تساؤل أو أول اعتقاد يتبادر إلى الذهن أن هذا النوع من العقود هي عقود كلاها عن بعد، un contrat conclu à distance et hors établissement. العبارة تفيد بالجمع بين الأحكام وتشابه الأحكام، في الواقع الأمر مختلف بالنسبة للعقود المبرمة عن بعد والعقود المبرمة خارج المقرات، خارج مقر المؤسسة، المؤسسة التجارية، المحل التجاري أو غيرها بالنسبة لمقر المحترف. هذا تساؤل أول. تساؤل ثاني، علاقة هذه الأحكام مع أحكام التعاقد ما بين غائبين في القانون المدني. إنه معروف أن المشرع نظم أحكام التعاقد ما بين غائبين. أستاذ بلال درسكم قانون الالتزام، أحكام الالتزام، وأعتقد بأنه أشار لهذه المسألة في المحاضرات. هل يتعلق الأمر لما نتحدث على التعاقد عن بعد بتعاقد ما بين غائبين، أم أننا في الحقيقة أمام تعاقد ما بين حاضرين في الزمان غائبين في المكان؟ وهذه هي الخصوصية بالنسبة لهذه الأحكام. الثابت في العلاقة ما بين التعاقد عن بعد والتعاقد ما بين غائبين أن المكان لا يجمع الطرفين، هنالك غياب في المكان، فيقع المستهلك في بيته، في منزله، في المكان اللي يتواصل به عبر شبكة الإنترنت أو عبر الهاتف وما إلى ذلك، المحترف في مكان عمله، في حيث يدير هذه الأرضية للبيع الإلكتروني، فليس هنالك فضاء يجمع الطرفين. بالتالي أستاذ يمكن القول بأنه فيما يتعلق بهذا النوع من التعاقدات لا يوجد ربما ما يسمى بمجمع العقد أو ما يسمى بمكان العقد أو ما يسمى بالمكان المشترك للمتعاقدين، مجلس العقد بالضبط. شكرا أستاذ. دوك مجلس العقد هنا هو مجلس عقد، قد يكون هو مجلس عقد افتراضي وليس مادي واقعي في الواقع. بالتحديد، وهذا ما أردت إيصاله كفكرة قبل بداية عرض الأحكام، لأنه ميزة التعاقد ما بين غائبين هو وجود فاصل زمني ما بين تبادل التعبير عن الإرادة، إرادة الموجب وإرادة الموجب له، بحيث يصدر الإيجاب أولاً، يستغرق وقتاً الإجابة عن هذا العرض، تستغرق وقتاً حتى تصل أولاً إلى الموجب له، ثم رد الموجب له أيضاً يستغرق وقتاً حتى يعود إلى الموجب. وهذا ما يطرح الإشكالات التي حاول المشرع علاجها في المادة 67 من القانون المدني، حيث قدم لنا هذه الحلول التشريعية والتي تتراوح كما هو معروف ما بين نظرية إرسال القبول ووصول القبول، الاطلاع على القبول، ونظرية افتراض العلم بالقبول، معروفة هذه النظريات في القانون المدني نظريات تقليدية. هذا الإشكال غير مطروح بالنسبة للتعاقد عن بعد الذي نحن بصدد الحديث عنه، أقول غير مطروح ولكن جزئيا، لأن الأمر يتعلق هنا بوسيلة الاتصال التي يتم اعتمادها ما بين الطرفين في إبرام العقد. هناك وسيلة اتصال حديثة تسمح بتبادل فوري للتعبير عن الإرادة. الآن لما أنني نتحدث معكم من خلال الزوم، نتبادل التعبير عن الإرادة أو تبادل الأفكار مباشرة، ليس هناك ربما فاصل زمني خفيف جدا، وبالتالي فليس هناك تأخر في وصول الإرادة أو في وصول الكلام. لكن لما يكون هناك تراخي لوصول الكلام، قد يكون عن طريق البريد العادي المكتوب، إذا أرسلت خطابا عن طريق البريد، وهذا ما كان يتم في السابق عندما كانت الشركات تقوم بإرسال هذه العروض الترويجية لها لكتالوج، تبعتهم لبواطولات نتاع المعنيين، تاع المستهلكين، وأنت كمستهلك راح تخير
على اساس هذا لو كاتالوج وتعاود تبعث للمؤسسه راني خيرت المنتوج الفلاني. اذا هنالك فاصل زمني في طريقه تبادل التعبير عن الاراده. ولهذا اقول بانه ليست كل عقود الاستهلاك المبرمه عن بعد عقود ما بين غائبين، قد تكون عقود ما بين غائبين، عقد ما بين غائبين، وبالتالي سوف نلجا الى الحلول التقليديه المعروفه. قد تكون عقود فوريه في تبادل التعبير عن الاراده، بحيث يحصل تبادل تعبير الإرادة وتلاقي الإرادتين في فترة زمنية محددة، وبما يسمح بإنتاج هذا التصرف أو هذا التعبير عن الإرادة لأثره في الوقت المناسب. هذا إذن الإشكاليات أساسية مهمة علينا أن نجيب عنها من أجل عرض هذه الأحكام الخاصة التي جاء بها التوجيه الأوروبي لسنة 2011. أذكر أن إسقاط هذه الأحكام بالنسبة لنا في تشريعنا الوطني كان من خلال أقول إسقاط جزئي لهذه الأحكام في تشريعنا الوطني، قد تم بشكل جزئي في قانون التجارة الإلكترونية، القانون 18.5 متعلق بالتجارة الإلكترونية، ويتعلق الأمر بالعقود التي تبرم عن طريق تقنية الاتصال الإلكتروني من خلال هذه الأرضيات للبيع الإلكتروني. ولكن ليست فقط البيع العقود المبرمة عن بعد، لا تتوقف فقط على العقود المبرمة في الوسط الإلكتروني من خلال هذه المنصات، وإن كانت الآن الممارسة الغالبة هي هذه، فنحتفظ بالتالي بمختلف الصور لتبادل التعبير عن الإرادة عن بعد، ونجيب من خلالها عن هذه الإشكالات التي حاول التوجيه الأوروبي علاجها من خلال أول محاولة تعريف العقد عن بعد والعقد خارج المقرات. العقد عن بعد ما هو حسب المادة السادسة من التوجيه؟ هو عفوا حسب المادة الثالثة من المادة الثانية معذرة من التوجيه الفقرة السابعة، un contrat à distance c'est tout contrat conclu entre professionnel le professionnel et le consommateur dans le cadre d'un système organisé de vente ou de prestation de service à distance. في إطار نظام للبيع أو تقديم الخدمة عن بعد، donc sans la présence physique simultanée des professionnels et des consommateurs par le recours exclusif pardon, à une ou plusieurs techniques de communication à distance jusqu'au moment, y compris au moment où le contrat est conclu. Donc, le tarif, من خلال المصطلحات أو العبارات المستعملة فيه يركز على فكرة التعاقد في إطار un système organisé. ترجمة باللغة العربية بحيث عن ترجمة قلت نظام منظم أعتقد ما تمشيش. فقلت آلية منظمة للسيستم، دونك النظام نروحوا للنظام تنظيم، آلية منظمة للبيع وتقديم الخدمة عن بعد دون الحضور الجسماني المتزامن للمستهلك والمحترف. بالتالي فهنالك غياب في المكان كما قلت قبل قليل، ولكن حضور في الزمان. هنالك التقاء في تبادل التعبير عن الإرادة، قد يكون حضور في الزمان وقد لا يكون كذلك بالنسبة للصور، بعض الصور التي سوف نشير إليها. وهذا التعريف إذا كان هنالك من تسنى له الاطلاع على أحكام قانون التجارة الإلكترونية سوف يرى بأنه جزئيا متطابق مع تعريف العقد الإلكتروني في هذا القانون، قانون التجارة الإلكترونية المادة السادسة من القانون. إذا كان أمامكم القانون طلبتنا الأعزاء، العقد الإلكتروني في تعريف المادة السادسة يقصد به العقد بمفهوم القانون 2004-2 الذي يحدد القواعد المطبقة على الممارسات التجارية، ويتم إبرامه عن بعد. يتم إبرامه عن بعد دون الحضور الفعلي، دون الحضور الفعلي sans la présence effective، والمتزامن simultané لأطرافه، وباللجوء حصريا لتقنية الاتصال الإلكتروني. في قانون التجارة الإلكترونية المشرع كان أكثر وضوح ولأقول ضيق من مجال التعريف، بحيث ركز فقط على العقود التي تتم في البيئة الإلكترونية. ولكن بالنسبة للتوجيه الأوروبي فتحدث عن العقود التي تبرم عن بعد بأية طريقة من طرق الاتصال بما فيها الاتصال الإلكتروني. وسوف نعرض كما قلت للكيفيات المحتملة لإبرام العقد عن بعد في ظل التوجيه الأوروبي. أرجو أن يكون التعريف واضحا، إذا كان فيه غموض، إذا كان فيه نقاط ظل نحاول نوضحها قبل ما نوصل
شرح الأحكام. دونك أستاذ، أستاذ بلال، فيه فقط ما يتعلق بالسؤال المطروح حول هل من فضلكم يمكن إعادة الفكرة فيما يخص الزمان والمكان؟ نخليه الفكرة هذه نعم ربما للدردشة في إذا كان الأستاذ إذا كان ممكن تعود لنا الفكرة، وإلا نخليه لأنه راح يكون عندنا أن ديبا مساء عبر أرضية الأرضية الإلكترونية للتعليم عن بعد لجامعة بجاية. دونك إذا كان ممكن أستاذ فكرة فقط، ربما إعادة فقط بسيطة لهذا الموضوع، ثم ننطلق إلى موضوع آخر. إذا باختصار قلت ليس كل عقد يبرم عن بعد هو عقد بين غائبين. فكرة التلازم أو الانفصال ما بين الزمان والمكان تحصل في الحالة التي يقع فيها تبادل التعبير عن الإرادة في نفس الوقت en temps réel. أنا قدم instantanément عرضي الإيجاب. نعم instantanément يتم في هذه الحالة، يتم في هذه الحالة تقديم العرض. مثلا نقول لك عندك سيارة باش تبيعها لي، الآن راني نحكي مع الأستاذ بلال، نقول له أستاذ بلال عندك سيارة تبيعها لي؟ أو ما... عندي أستاذ بس بلال حمايش جاوب قال للبيع أستاذ. فوالا، الأستاذ بلال قال لا أبيع. إذا حصل فيها، لاحظوا أنه فيه تبادل التعبير عن الإرادة، إيجاب وفيه رفض للإيجاب، فيه رد للإيجاب. هذا هو المقصود أنه يحصل فيه. الآن رانا موجودين أستاذ بلال في الجاي، رانا في جيجل، رانا غايبين في المكان ولكننا رانا حاضرين في الزمان، رانا نحكي في نفس الوقت. ربما بالنسبة للتمييز ما بين العقد الزمان أو العقد ما بين حاضرين والعقد ما بين غائبين، معيار التمييز ليس الوجود المكاني المتزامن مكاني للمتعاقلين في مكان واحد، بل المدة التي بالضبط. تستغرقها الإرادة لكي تصل إلى علم وجهت إليه. إذا كان الإرادة لا تستغرق مدة لكي تصل إلى علم من وجهت إليه، فإن العقد يعتبر هو عقد ما بين حاضرين، ولو لم يجمع بين المتعاقلين مجلس عقد واحد. أما فيما يتعلق طيب بالتعاقد ما بين غائبين، فهو التعاقد الذي يستغرق فيه الإرادة، سواء كانت إجابة أو قبولة، تستغرق فيه الإرادة نعم مدة زمنية معينة لكي تصل إلى علم وجهت إليه. نعم هذا هو باختصار. شكرا أستاذ بلال. يعني نحن حاليا بصدد مجلس افتراضي، افتراضي، مجلس عقد أمام مجلس افتراضي. افتراضي. نعم في حديثنا الآن في بخصوص السيارة كان فيه مجلس عقد ولكن افتراضي، لأننا ماناش حاضرين في المكان، حاضرين ولكن حاضرين في الزمان. أنا هذا أرجو تكون الفكرة وصلت أباك أستاذ، لطلبتنا بشكل. بالنسبة للسيارات حاليا ما كان لنا أن نتحدث في الموضوع لأنه موضوع شائك جدا. معلش خليوني نفتح لنا السوق اللي يكون 15 يوم ونشوف. إن شاء الله يا رب العالمين، إن شاء الله. شكرا لك أستاذ بلال، شكرا. تفضل أستاذ باش نواصل في الموضوع. نواصل الآن لإذن للشروط المتعلقة أو نطاق التطبيق بالنسبة لهذه الأحكام الخاصة بالتعاقد العقود عن بعد والعقود خارج المقرات. سوف تلاحظون بأنني سوف أركز اليوم على العقود عن بعد، وحصة يوم غد إن شاء الله راح تكون للعقود خارج المقرات باش نكونوا منهجيين ونركزوا على كل نقطة على حدة. لهذا أنا في البداية قلت ما لا يبدو مبرر منطقي معقول للجمع في الاحكام ما بين العقود المبرمه عن بعد والعقود خارج المقرات، لانه في العقود خارج المقرات فيه اتصال مباشر ما بين المحترف والمستهلك. العقد يكون حضوري، مجلس عقد موحد. حضوري، راح يكون فيه حضوري لو ديمارشاج دوميسيل، راح يكون فيها لا فونت دو لا تكنيك دو بورت ا بورت، وبالتالي راح يكون الحضور بين طرفين. المستهلك راح يشوف السلعه، هذا هو الفارق. العقد عن بعد المستهلك ما راحش يشوف السلعه، ما راحش يتلمسها، ما راحش يتفحصها. ولهذا سوف نرى بانه انا بالاحكام والتدابير الحمائيه التي جاءت بخصوص العقد المبرم عن بعد ركز بخصوصها المشرع على الالتزام بالاعلام، شدد بخصوصها في التدابير التي ينبغي من خلالها ايصال المعلومه الكامله والمفصله للمستهلك حول من جهه خصائص ومميزات المنتوج أو الخدمة، ومن جهة ثانية حول هوية المتدخل، هويته، لأنه يبقى شخص موجود في بيئة افتراضية غير معروف بالنسبة للمستهلك. فحاول المشرع أن يركز بخصوص المسائل أو النقاط التي ينبغي إعلام المستهلك حولها
بشأن هذه أو هاتين المسألتين. طرفي العقد المبرم عن بعد حسب التوجيه الأوروبي، النطاق سوف نتحدث عن النطاق الشخصي وعن النطاق الموضوعي. النطاق الشخصي نحكي على الطرفين، وطلبتنا مادام رانا ندرسوا في نظرية العقد، معروف العقد أنه عنده طرفين. رجاء عبارة أطراف العقد نحيوها، ما كانش أطراف للعقد، كان طرفين. قد يكون فيه تعدد في الطرف، قد يكون الموجب أكثر من شخص، قد يكون الموجب له أكثر من شخص، ولكن لدينا طرفين فقط، موجب وموجب له. لدينا طرفين في عقد، في العقد المبرم عن بعد. الطرف الأول وهو المحترف كما هو معروف، وهذا مسألة مفروع منها، الشخص الذي يلجأ إلى هذه الوسيلة في عرض وفي الترويج لسلعه ومنتوجاته في تقديم خدماته. والمحترف هو كل شخص يمارس نشاطا على سبيل مهني بغرض تحقيق الربح. هذا المفهوم واضح بخصوص المحترف. بخصوص المستهلك، نلاحظ بأن مجال التطبيق يبقى من الناحية المبدئية، من الناحية المبدئية تخص هذه الأحكام العلاقة ما بين المحترف والمستهلك. ينبغي أن يثبت وصف المستهلك لدى الطرف الثاني، وهذه مسألة أعتقد أشرنا إليها في الدرس الأول لما تحدثنا عن المفاهيم العامة لقانون الاستهلاك. قلنا بأنه التوجيه الأوروبي موجه خصوصا للتطبيق في العلاقة ما بين المتدخلين والمستهلكين. إذا كان مستهلك طرفا في العلاقة فالأحكام تعنيه، إذا كان الطرف الآخر في العلاقة ليس مستهلكا فالأحكام لا تطبق عليه. وعلى هذا الأساس، فإذا كان المستفيد من العرض، وهنا من خلال واقع الممارسة القضائية في فرنسا، كان فيها عقد تم إبرامه على أرضية البيع على الخط لبلاتفورم إي باي، معروفة لبلاتفورم هذه للبيع على الخط لفونت أديستونس دو تيب إي باي، ولكن البيع تم بين شخصين عاديين. مثلا انا عندي بورتابل، الان كنت مع الاستاذ بلال حاب نبيع له سيارتي، لو كان انني درت العرض هذا في لو كان درته في الارضيه، احنا عندنا ولي كنيس في الجزائر، لو كان درته في الارضيه الان انا رايح نبيع للاستاذ بلال، لا انا محترف ولا استاذ بلال محترف، كلانا يتصرف لاغراض خاصه. سيتي فونت اونتر بارتيكولي اونتر بارتيكولي. وفي الحاله هذه فان العقد لا يخضع لاحكام البيع عن بعد المنصوص عليه في التوجيه الاوروبي. فكرة واضحة إن شاء الله. إذن هذا هو المبدأ. إذن نفس الفكرة تم تأكيدها في محكمة استئناف ديجون في 24 مايو 2005 في عقد مبرم بين شخصين اعتباريين، لأنه المستهلك كما لاحظتم في التوجيه الأوروبي المستهلك هو شخص طبيعي، ما يقدرش يكون شخص اعتباري، ولهذا فإذا كان العقد ما بين أونتر دو بارتيكولي أو بيان أونتر دو بيرسون مورال فالعقد هنا لا يخص احكام البيع عن بعد او التعاقد عن بعد المنظمه بموجب احكام التوجيه الاوروبي. واضح؟ يبقى المجال، لاحظوا انه التوجيه الاوروبي نفسه في لو كونسيديرون نيميرو 13، لكن قريتوا التوجيه في الحيثيار 13 منه، يفتح المجال امام دول الاتحاد الاوروبي لامكانيه توسيع الحمايه المقرره بموجب هذه الاحكام للبيع عن بعد الى غير المستهلكين. وجاء في هذا لو كونسيديرون هذا الاشاره الى لي زورغانيزم نون غوفيرمونتال لي جون زونتربريز او لي بتيت اي مويان اونتربريز. لما نحكيو على لي زورغانيزم نون غوفيرمونتال سي دي بيرسون مورال، هي اشخاص اعتباريه. لما نتحدثوا على صغار المؤسسات او المؤسسات الصغيره والمتوسطه والمؤسسات الناشئه بالمصطلح الجديد عندنا في الجزائر، المؤسسات التي تم إنشاءها حديثا، وكذلك المؤسسات الصغيرة والمتوسطة، هي أيضا قد تكون أشخاص طبيعية وقد تكون أشخاص اعتبارية. ما تنسوش بأنه وهذا هو تعليق الفقه الفرنسي على هذا الحكم اللي أخذاه القانون الفرنسي من التوجيه الأوروبي، قال بأنه لم تتم ترجمة، أنه المشرع الفرنسي أخذ بهذا الاستثناء. إذن التوجيه الأوروبي يسمح للتشريعات الوطنية بإمكانية التوسيع في مجال الحماية والخروج عن المبدأ وهو أنه لا مستهلك إلا الشخص الطبيعي، ومد هذه الحماية إلى أشخاص آخرين، أشخاص اعتباريين، من بينهم كما قلنا الأشخاص صغار المؤسسات أو الشركات الناشئة. وجاء هذا الاستثناء في المادة الارتيكل 1221 دي كود لا كونسوماسيون فرونسي، بحيث يسمح بتطبيق هذا الاستثناء في حق الشركات التي
لا يكون لها عدد كبير من الأجراء، والمشرع الفرنسي وضع سقف، قال هذه الشركة هذه ينبغي أن لا يكون لديها عدد أجراء أكثر من خمسة، دونك فقط أستاذ بالنسبة لتوضيح أقل فكرة أو معينة، يساوي خمسة. لتوضيح فكرة معينة، الأستاذ ما قالش بأن مثلا العقد المبرم عبر هذه الأرضية مثلا هو لا يعتبر عقد مبرم عن بعد. الأستاذ قال بأن العقد المبرم ما بين طرفين خواص دو بارتيكولي لا يخضع هذا العقد هذا للتوجيه الأوروبي 2011-83، ولكن إذا كان فيه متعاقدين تعاقد بطريقة عن بعد دون وجود كليهما في مكان موحد، فإن هذا التصرف هذا وإن كان لا يخضع للتوجيه الأوروبي 2011-83 إلا أنه لا يسقط عنه وصف أنه تعاقد عن بعد. أي سعيدي تيلي، أسكو فهمتي ولا ما فهمتيش؟ الأستاذ ما قالش بأن طلعت على السؤال الآن. اطلعت على السؤال أستاذ، تفضل إذا كان فعلا نعم. لاحظت، وهذا ما قلته أستاذ بلال هو المطلوب، هو صحيح. يعني قلنا فقط نستبعد تطبيق أحكام الحماية أو صداقية الحماية المقررة في التنزيه الأوروبي، ولا نقول بأنه ليس عقد يبرم عن بعد، لا، يبقى عقد مبرم عن بعد. وإذا كان فيه تدابير للحماية مقررة بموجب نصوص خاصة أو بموجب الأحكام العامة فهي تطبق بخصوص هذا العقد. الفكرة هنا أننا بصدد نص خاص، وبالتالي فهو يطبق في المجال الذي ورد له. بقية الأحكام فهي تخص أشخاص آخرين. إذا كان عندنا بين شخصين عاديين تعاقد في وسط إلكتروني فهو عقد عن بعد، يبقى عقد عن بعد، ولكنه غير معني ب لا يستفيد المتعاقد في ظل هذا في هذا الإطار من تدابير الحماية المنصوص عليها في هذا التوجيه الأوروبي. ممتاز، شكرا أستاذ بلال. تفضل أستاذ. شكرا. شكرا. نواصل. إذا قلت بالنسبة للقانون، القانون الفرنسي أخذ بهذا الاستثناء بحيث أنه يستفيد من تدابير الحماية الشخص الذي يزاول نشاط مهني، لو بروفيسيونيل à l'occasion d'une activité secondaire ou accessoire. المحترف هذا عنده نشاط، نشاطه في مجال نشاطه الرئيسي، إذا كان العقد الذي أبرمه عن بعد مرتبط بمجال النشاط الرئيسي فلا يستفيد من تدابير الحماية. إذا كان العقد مبرم مرتبط بشكل ثانوي أو بشكل هامشي، وهذا إشكال كبير في القانون الفرنسي كيف نحدد درجة الارتباط، هل هو الارتباط الرئيسي ولا الارتباط الثانوي أو هامشي، ففي هذه الحالة يشمل أو تشمل تدابير الحماية المنصوص عليها في التوجيه الأوروبي وفي القانون الفرنسي المحترف الذي يتعاقد خارج مجال تخصصه، ولكن بشرط موضوعي كما قلت، وهو أن يكون حجمه الاقتصادي صغير، أن يكون ذو حجم اقتصادي صغير، مؤسسة لا يتجاوز عدد الأجراء فيها خمسة، وكما قلنا أن يكون التعاقد هنا خارج مجال التخصص. لماذا خارج مجال التخصص؟ لأنه يعتبر في هذه الحالة على نفس الحالة من الضعف التي تميز المستهلك الشخص الطبيعي. دونك سبق قلنا حدثنا في الموضوع أستاذ في الحصة الأولى، وقلنا بأن إذا كان المهني يجب أن يكون، أو بالنسبة للمستهلك الموضوع هذا مهم جدا، لأنه قلنا بأن المستهلك هو فقط المستهلك الشخص الطبيعي، على عكس مثلا ما الذي يتعاقد فوالا الذي يتعاقد لأغراض أجنبية عن أي نشاط مهني. مهني بالضبط. دونك لا يمكن للشخص المعنوي أن يكون مستهلكا وفقا للتوجيه الأوروبي، وهذا ربما على عكس المشرع الجزائري الذي جعل من المستهلك قدر يكون شخص طبيعي أو شخص معنوي. وشرحنا الموضوع هذا، وشرحنا التفكير نتاع التوجيه الأوروبي، لماذا التوجيه الأوروبي يفكر بهذه الطريقة، على أساس أنه يقول لك بأن الشخص المعنوي مهما استهلك فهو لا يعتبر مستهلك نهائي، إنما يستهلك من وليس له حاجيات استهلاكية، أي أن الشخص هذا رغم أنه يستهلك ولكن لا يستهلك لاستهلاك نهائي، أي أن أين لا رود لا كونسوماسيون، دورة الاستهلاك ما زال متواصلة، لأنه يستهلك من أجل إنتاج شيء معين هو بحد ذاته.
في حين نعم أن بالنسبة للشخص الطبيعي المستهلك شخص طبيعي دائما لازم نميزه إذا كان إذا كان الشخص الطبيعي هذا مستهلك لا يتدخل دون سون كادر بروفيسيونيل. المحامي مثلا يروح مثلا نقولوا مثلا المحامي اللي راح يجيب لاجندا هذيك تاع المحامين دروك خرجوا لنا لي زاجوندا، هذا لا يعطي المحامي هذا ربما مفكرة المحامي لا مفكرة المحامي، هل يعتبر المحامي هذا في هذا الشراء يعتبر مستهلك ام لا؟ سي ني با ايفيدون باسكو علاه قادر يكون يجب ان يكون لديه معلومات حول المفكره واش لازم تكون فيها مثلا على بال الجهات القضائيه على بال الايام لازم يكون يوم بيوم جهه التحقيق من جهه الحكم اكسترا اكسترا، ولكن المحامي اللي راح يشري مثلا سياره معينه اللي ليه شخصيا هذا المحامي هذا سي با زان ميكانيسيان باش يروح يكون على باله بكل ما في موجود في السياره ولا طوليه ولا، دونك هنا في هذه الحاله يبقى دائما انه محامي لا غبار عليه. اما الحالات اللي بين وبين هذه هي الحالات التي تثير الاشكالات بالضبط استاذ كما قلت، ان يكون مثلا نشاطه فيما يتعلق بالنشاط الثانوي للشخص دائما المشكل يطرح حول ما اذا كان الامر يتعلق بالنشاط الاساسي للمستهلك ام نشاطه الثانوي. ومثل ما شرحنا بخصوص المعايير تعريف المستهلك قلنا بانه القرار محكمه العدل للاتحاد الاوروبي اكدت على انه الشخص المعنوي لا يمكن ان يكون مستهلكا لانه لا يكون على نفس الدرجه من الضعف لانه يملك اجهزه جماعيه للتداول واتخاذ القرار. بالتالي فراح يتم تقليب الامر من كل جوانبه قبل اتخاذ القرار بالتعاقد. كذلك بالنسبه للقانون الفرنسي الذي استقر على نفس الفكره وتم تكريس الامر في الماده الاوليه او التمهيديه الارتيكل ليمينار بحيث اكد على ان المستهلك يكون شخصا طبيعيا فقط، ولكن المشرع الفرنسي كان نوعا ما راح نقول ذكي ولا كان فيه نوع من الاحتيال على الاحكام الوارده في التوجيه الاوروبي. لانه انشا فئه وسط ما بين المحترفين والمستهلكين وهي فئه لي نون بروفيسيونيل. النون بروفيسيونيل سي كي سي سيلوي كي سو كونتراكت اور سو سبيسياليتي اكزاكتو الذي يتعاقد خارج مجال التخصص، وهذا هو اللي خلى المشرع الفرنسي يستفيد من هذا الاستثناء اللي فتح الباب ليه المشرع الاوروبي. كل شيء راه في الذكاء استاذ. كل شيء راه في الذكاء، اذا كان مشرع ذكي قادر يلقى حل لاي وضعيه. بكل تاكيد وشكرا على استحضار الافكار التي عرضناها في الحصه الاولى فانت مذاكر بارع الطرق. بارك الله فيك استاذ، شكرا. ربما الطلبه باش يربطوا فقط ما بين الافكار. بكل تاكيد فيها مراجعه وفيها قلاو قريب الامتحان. إذا كان ما فيش أسئلة نوصل الآن مع نطاق التطبيق الموضوعي. نعم نطاق التطبيق الموضوعي لهذا التوجيه. إذا ما ننتقل لنطاق التطبيق من حيث الموضوع، ما هي العقود، ما هي المجالات التي يطبق فيها أو تطبق فيها تدابير حماية المستهلكين في العقود عن بعد بموجب التوجيه الأوروبي. مذكورة هذه المجالات في الفقرة الأولى من المادة الثالثة. La présente directive s'applique dans les conditions et dans la mesure prévue par ces dispositions à tout contrat conclu entre un professionnel et un consommateur. Elle a confirmé le principe. Elle s'applique également aux contrats portant sur la fourniture d'eau, de gaz, d'électricité ou de chauffage urbain, y compris par des fournisseurs publics, dans la mesure où ces biens sont fournis sur une base contractuelle. مجال التطبيق هذا للإشارة لا يخص فقط العقود عن بعد بل مجال تطبيق التوجيه ككل. ربما راح يتقطع برك الاتصال دونك نعاودو عبر نفس بار لو ميم ليان. لكن
دونك استاذ اذا يعني كان دخول بلاد. نعم استاذ اذا كان فقط اذا كان تريد ان انشر بالنسبه للتوجيه اذا كان تريد ان انشر التوجيه بالنسبه للجميع تتبع مباشره معنا ماشي صادر اذا كان حبيت نبارطاجي هذا التوجيه الاوروبي لتسهيل الامر اذا كان حبيت تواصل بهذه الطريقه نوصلوا بهذه الطريقه لا, لا الافضل اذا كان امكانيه انك تنشر التوجيه افضل الطلبه باش يشوفوا ونتبعوا معنا دقيقه برك يا استاذ بليزيفيكاسيون يب قد ني اوكان بروبليم دونك اون فا بارطاجي ليكرون اوكي ممتاز سي بون استاذ هكذا سي بون سي تري بيان اوكي دونك وين كنت استاذ في اي ماده دونك لارتيكل 3 لارتيكل 3 البريميير لينيا Alinéa premier. Alinéa premier. هذا هو. هذا هو. هذا هو. ممتاز. Donc هذه المادة هذه المادة كما ذكرت الآن لا تخص فقط العقود المبرمة عن بعد ما بين المستهلكين والمحترفين. هي تخص نطاق تطبيق التوجيه. هذا هي. بالنسبة لأنواع العقود مجال تطبيق بشكل عام. اي عقد يتم بين محترف ومستهلك سابليك ايغالمون او كونترا بورتون سي لا فورنيتور دو دو غاز ديليكتريسيتي او دو شوفاج اوربان اشكال بالنسبه لهذا المنتوجات هذه الماء الغاز والكهرباء والتدفئه الحضاريه انها بطبيعتها هي ليست بالمنتوجات الماديه خاصه بالنسبه للكهرباء او بالنسبه للغاز يمكن تلمسه الماء كذلك ولكن بالنسبه للكهرباء فلا يمكن حجزها في حيز معين ولذلك تم التاكيد عليها ولاحظوا بالنسبه لمقدم الخدمه المحترف في هذه الماده من هو حتى ولو كان من اشخاص القانون العام وهذه مساله حساسه جدا بالنسبه لنا في القانون الجزائري بالضبط لما نحن نحاول تطبيق هذه التدابير مشكل بالنسبة لنا احنا مشكل كبير بالنسبة لنا احنا نعم لأنه هنالك مقاومة لفكرة الأخذ بتدابير الحماية المقررة للمستهلكين في مواجهة مقدمي الخدمات الأشخاص العموميين لما نحكيه على ربما نحكيه على صنع الغاز ما فيش إشكال لأن طبيعتها القانونية الآن انتقلت إلى شكل قانوني شركة نعم هي شركة تجارية فيه كذلك بالنسبة لبعض الأشخاص القانون العام لشكلهم مؤسسة عامة ذات طابع صناعي وتجاري هذا من جهة لأنه طبعها القانوني هو هجين وكذلك في حتى بالنسبة للمؤسسات العامة الإدارية بالنسبة للمستشفى مثلا يقدم خدمة العلاج مستشفى كمؤسسة عمومية إدارية لما نتحدث على تضابير الحماية في مواجهة هذا المستشفى وكأننا نتحدث عن مسألة خارج المتناول لا يمكننا أن نسأل المستشفى باعتباره كمحترف ولكنه في النهاية هو محترف يقدم خدمة العلاج على أي حال هذا فقط لفتح الباب ربما للمناقشة حول هذا الموضوع وهو موضوع مهم في مجال قانون الاستهلاك مثل ما هي الحاجة أيضا لقانون المنافسة لماذا خضوع أشخاص القانون العام وكذلك قانون الاستهلاك عفوا بركة أستاذ هناك شخص لم يقوم بإطفاء ربما لا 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 أوكي على الأكسيليا ديزاكتيفي تم اصلاح الخلل الخلل نعم اذا بالنسبه للعقود مع بالنسبه للخدمات او السلع المقدمه من اشخاص القانون العام حسب التوجيه الاوروبي يركز على مساله مهمه وهي انها تكون قد قدمت على اساس تعاقدي دون لا ميزور او سي بيان سون فورني سور ان باز كونتراكتويل بمعنى لما تكون لما يكون تم تقديمها تم خارج الإطار التعاقدي في إطار الخدمة العامة بناء على قرار إداري أو غيرها فهي تكون خارج مجال تطبيق هذا التوجيه إذن ضرورة أن يكون الإطار
إطار تقديم هذه الخدمة أو بيع تقديم هذه السلعة قد تم بموجب علاقة تعاقدية بما في ذلك العلاقات علاقة التعاقد عن بعد. هكذا إذن واضحة الفكرة؟ ممتاز ممتاز أستاذ. إذن خارج الفقرة الأولى من المادة الثالثة جاء المشرع الأوروبي بحالات الاستبعاد، استبعاد مجال أو استبعاد تطبيق تضابير الحماية المقررة في العقود عن بعد لعدة قطاعات، حتى أنه كما يقول الفقه أن هذه الاستثناءات غيبت المبدأ، غيبت القاعدة. استثناءات كثيرة، الشيء اللي راح يخلينا في الأخير نطرح سؤال: ما الذي بقي من مجال الحماية إذا توقفنا عند الحالات الكثيرة، حالات الاستثناء المذكورة في نفس المادة، وسوف نرى هذه الفقرات تباعا. بداية التوجيه الأوروبي يستبعد تطبيق هذه فإن هذه النصوص الخاصة سوف تأخذ أولوية في التطبيق بدلا من أحكام التوجيه 2011-83. ربما هل يمكن فقط إعادة الفكرة أستاذ، لأنه كان في انقطاع في الصوت. إذا معلش، حسب الفقرة الثانية يعني لالينيا 2 من الارتيكل 3، سيلين دي ديسبوزيسيون دا بريزون ديريكتيف اي كونترا اي ان ديسبوزيسيون دان اوتر اكت de l'union régissant des secteurs spécifiques, la disposition de cet autre acte de l'union prime et s'applique à ces secteurs spécifiques. إذا وجد نص خاص يحكم مجال معين للمعاملة، فإن هذه الأحكام العامة الخاصة بالحماية في العقود المبرمة عن بعد سوف تستبعد لصالح ذلك النص الخاص. نبدأ القانون المعروف اللي نعرفه جميعا، وهو أن الخاص يقيد العام. نعم، نحن هنا أمام حكم عام توجيه تاع 2011. إذا كان قطاع معين نظمه المشرع الأوروبي بموجب حكم خاص، فإننا نأخذ بذلك الحكم الخاص ونستبعد أحكام هذا التوجيه. هنا برك أستاذ راح نوريو الفكرة نتاع التنظيم الأفقي والتنظيم العمودي للحماية. النص هذا نص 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 2011، التوجيه الأوروبي 2081، هو نص أفقي ذات تنظيم أفقي ينطبق على جميع عقود الاستهلاك مهما كانت طبيعتها، المهم أن يكون فيه مستهلك ومهني من جهة أخرى. هناك نصوص أخرى تنظم كل عقد على حدة، تنظم كل عقد على حدة. هذا التنظيم هذا نسموه التنظيم العمودي، c'est une organisation verticale de protection. في حالة ما إذا كان أحد النصوص هذه نتاع التنظيم العمودي تخالف نص عام موجود في التنظيم الأفقي، فإن هذا النص الوارد في التنظيم العمودي هو الذي سوف يطبق على أساس أن الخاص يقيد العام. إذا كان فكرة هذه هي. معليش، ربما الطلبة يبان لهم المصطلح نتاع الأفقي والعمودي غامضة شوية، نقول لهم لكن كان نص خاص نأخذ به. معليش، لأنه سبق وأن تطرقنا لهذا الفكرة. سبق وان طرقنا الموضوع التنظيم الافقي والتنظيم العمودي لحمايه المستهلك، لهذا نذكر بك الطلبه بهذا المصطلح لا بروتيكسيون اوريزونتال او بيان اورغانيزاسيون اوريزونتال لا بروتيكسيون اي اورغانيزاسيون فيرتيكال دو لا بروتيكسيون. اوكي اكزاكتلي. اذا هذا الحكم اذا راح يستبعد لنا بعض القطاعات من مجال التطبيق. الفقره الثالثه من نفس الماده لا لينيا 3 جاءت بمجموعة من الاستثناءات، مجموعة مجالات للاستثناء طويلة وعريضة سوف تراها في المادة. زيد هبط، زيد تقدر تهبط إلى غاية، لاحظ بأنه نعم حتى جكروا الأم الأم فوالا الأم A B C D E F G H I J K الأم، هذه كلها فقرات فيها كلها مجالات للاستثناء، اللي خلانا نطرح سؤال في ظل هذه الاستثناءات الكثيرة ما الذي بقي كمجال لتطبيق تضابير الحماية في العقود المبرمة عن بعد؟ ربما أستاذ برك ما راحيش نديروا هذه الاستثناءات، لأنه سبق وأن تم دراسة الموضوع تاع نطاق تطبيق لا ديريكتيف. دونك ربما فكرة وفكرتين فقط من أجل الاختصار، ونروح ندخل في الموضوع تاع التزامات المهني بالإعلام
فيما يتعلق نعم بالعقود عن بعد إذا كان ممكن. نعم إذا عندنا كفكرة عامة بالنسبة لهذه الاستثناءات أنها بالنظر إلى طابعها التقني وطابعها المعقد، وكذلك بالنظر إلى احتمال وجود أحكام خاصة داخل التشريعات الوطنية، المشرع الأوروبي فضل استبعادها من مجال التطبيق، ومن ذلك بالنسبة لعقود الخدمات الاجتماعية التي من خلالها تتجلى الدولة كسلطة عامة تقوم بتقديم خدمات لصالح الأشخاص المحتاجين، بالنسبة للأشخاص بدون مأوى، بالنسبة للخدمات الصحية كذلك وغيرها من الأمثلة. فلاحظوا بأن العلاقة الاستهلاكية هنا في هذه الأمثلة لا تكون واضحة على حالها مثل ما هي الحال بالنسبة للعلاقة ما بين المستهلك والمحترف. ودائما لاحظوا بأن مجال تدخل القانون العام في هذه العلاقة يكون دائما مصدر تعقيد. ولهذا حاول المشرع الأوروبي أنه منذ البداية يستبعد بعض المجالات التي يمكن أن تطرح فيها مثل هذا الإشكال، عقود القمار والرهان، الخدمات المالية كما هو معروف بالنسبة للخدمات المالية في بورصة القيم المنقولة، بالنسبة للبنوك لما تقدم خدماتها المالية للزبائن، بالنسبة لشركات التأمين كذلك، بالنسبة للمجالات العقارية، وهذه مسألة مهمة جدا عندنا في القانون الجزائري، أنه في القانون الجزائري يؤكد على فكرة أنه المنتوج هو كل مال منقول كما عرفناها كما شفتوها بالنسبة للمسؤولية عن المنتجات المعيبة لكور دي بروفيسور ديل باك، مع الأستاذ لما بلباكي. تحدث على نعم على مجال التطبيق لو برودوي سي تو بيان موبل. ولذلك فالعقارات بموجب المادة 140 بالنسبة لنا في القانون الجزائري مستبعدة من مجال التطبيق بالنسبة للمسؤولية عن المنتجات المعيبة مبدئيا. خدمات نقل المسافرين، العقود المبرمة من خلال الموزعات الآلية، لما تروح انت باش تسحب اموالك من البنك ولا من البريد من خلال الموزع الالي للنقود، هذا يعتبر تعامل، انت لم تتعامل مع عون البنك مباشره، انت تعاملت من خلال الواسطه، ولكن لاحظ بان تنفيذ العمليه تم من خلال رموز الكترونيه ويتم تنفيذها في نفس الوقت، انت تعطي امر بسحب النقود لان العمليه هي عمليه سحب وليست عمليه دفع، فلما تعطي امر بالسحب يتم تنفيذ العمليه ولكن من خلال حديث آلي. فبموجب هذه الاحكام المشرع الاوروبي استبعد من مجال التطبيق هذا النوع من المعاملات، وهو كما قلنا يخلينا نطرح سؤال، ما الذي بقي كامثله يمكن تقديمها في العقود المبرمه عن بعد؟ بقيه العقود المعروفه التي تتم من خلال ارضيات البيع عن بعد، هذه البلاتفورم الالكترونيك بالنسبه لي المتدخلين وبالنسبه لجهات الايواء فهي مستبعده ايضا من مجال التطبيق في هذه سيت كيابريت، هذا لي فوندور بالتالي يروجوا فقط لهذا المنتجين يعرفوا ce qu'on appelle les sites hébergeurs. لي سيت هيبرجر فوالا، فهؤلاء لا يعتبرون في حد ذاتهم محترفين، فهم فقط يعرفون ب او يقدمون خدمه الايواء بالنسبه للمحترفين للمتعاملين، ثم فيكون الرجوع في حالة الإخلال بالالتزامات ليس فقط ليس على الشخص أو الجهة التي تأوي الموقع، ولكن على المحرك أو منشط الموقع والمقدم لخدمة البيع في إطار هذا الموقع. الآن ننتقل كما ذكرت أستاذ بلال، ما دام حكينا على هذه الاستثناءات بشكل مجمل، إلى معايير تعريف العقد عن بعد، العقد المبرم عن بعد. عندنا ثلاث معايير نعتمدها لتعريف العقد المبرم عن بعد. المعيار الأول وهو العقد الذي يبرم دون الحضور الجسدي والمتزامن للطرفين، هو عقد يبرم دون الحضور الجسدي المتزامن للطرفين، يكون ذلك بالنسبة لمرحلة إبرام العقد، لأن هذا الغياب في المكان يكون في مرحلة الإبرام خلال المرحلة السابقة على لتكوين العقد، تبادل التعبير عن الإرادة قد يكون فيها تفاوض في الوسط الإلكتروني، ما تنسوش بأنه من خلال إبرام العقد في الوسط الإلكتروني هنالك نوافذ للحديث بين المحترف مقدم بائع السلعة أو مقدم الخدمة، ويتم المرور من نافذة إلى أخرى إلى حين تأكيد الإرادة بشكل نهائي والنقر على الزر النهائي لتأكيد إبرام العقد. هذه تعتبر كلها مراحل لإبرام العقد، بما في ذلك
بما في ذلك حسب الفقرة السابعة من المادة الثانية، إبرام العقد في حد ذاته أي التأكيد النهائي على الإبرام ينبغي أن يحصل عن بعد، وهذا ما يميز، هذا ما يميز العقد المبرم عن بعد، وذلك العقد الذي يتم التحضير له عن بعد ولكن يتم إبرامه حضوريا. هذا عقد في حضوري. فيه نعم، هذا يعتبر عقد حضوري، لكن تعرفوا في الممارسة الجزائرية وديما عندنا احنا نخلق الاستثناء، هذا لابراتيك كورون نتاع اشتري الآن وادفع عند التوصيل، التوصيل موجودة كممارسة. احنا ما عندناش الدفع الالكتروني، الدفع عن بعد ماهوش منتشر بشكل كبير، ما عندناش ادوات الدفع اللازمه، فالمستهلك الجزائري يمرر الطلبيه تاعو في وسط الكتروني، ولكن وقتاش يدفع لما يجيه المتعامل لما يوصل له السلعه. وهنا المستهلك، لاحظوا، وهذا هو الاشكال بالمناسبه استاذ بلال، انت معنا في الملتقى اللي راح ننظمه ان شاء الله في المخبر ان شاء الله يوم 25 مارس بالضبط. هذا الإشكال يخص الدفع عند توجيه الطلبية والدفع عند التسليم. حالة الدفع عند التسليم مرتبطة بفكرة إبرام العقد عن بعد. إذا كنت قد أبرمت العقد عن بعد واتفقت على أن دفع الثمن يكون عند التسليم، هنا نتحدث عن تنفيذ التزامات في عقد بيع تم عن بعد. ولكن إذا احتفظت أنت كمستهلك بحقك في اتخاذ القرار النهائي عندما يتم تسليم السلعة، فالعقد في هذه الحالة لم يتكون، العقد لم يبرم لأن القرار النهائي لأنه معلق على الشرط. العقد هنا دائما معلق على الشرط في الأخير. تحديدا، ولذلك فلا نتحدث هنا عن عقد عن بعد بل عن عقد حضوري، ما دام احتفظت بنفسك أنت في هذه الحالة بالقرار النهائي عند التسليم. هذه مسائل إذن بالنسبة للتوجيه الأوروبي يطبق على العقد الذي يتم التحضير له في الوسط الإلكتروني ويتم تأكيد الإرادة فيه في الوسط، في الوسط أو بالاتصال، طرق الاتصال منصوص عليها حتى لا أتحدث فقط عن الوسط الإلكتروني. هكذا؟ ممتاز، أفهمنا أستاذنا فعلا. جيد، بالنسبة للطلبة إذا كان فيه يبقى اللي عنده أي سؤال، اللي عنده دائما أي سؤال يخلي لنا السؤال على الـ على الـ الشات يعني العوي أو على كرسالة عبر لو سيرفيس تاع الرسائل من خلال طرح الأسئلة. المعيار الثاني في تعريف العقد عن بعد هو اللجوء الحصري إلى إحدى أدوات الاتصال عن بعد إلى غاية إبرام العقد وحتى إبرام العقد. إذا الوسط، الغياب، غياب في المكان، اعتماد أدوات للاتصال عن بعد، و في هذه الحالة فأدوات الاتصال المنصوص عليها في التوجيه الأوروبي تمت الإشارة إليها بشكل مفتوح. لا نتحدث هنا عن قانون التجارة الإلكترونية في الجزائر، لأن المشرع تحدث عن الاتصال الإلكتروني، وبالتالي في الوسط الإلكتروني، في البيئة الإلكترونية افتراضية. هذه الأدوات للاتصال عن بعد لاحظوا بأنها مختلفة ومتعددة. ما تنسوش بأن هذا التوجيه، التوجيه الأوروبي هذا تاع 2011 ماهوش الأول في هذا في المجال، كان سبقه من قبل، سبقته توجيهين في نظموا الموضوع، وكان في الوقت بداية المعاملات كانت تتم كما قلنا عن طريق البريد العادي، البريد المرسل بالورقي. ربما أستاذ من بين التواصل من بين الدوافع التي أدت بالاتحاد الأوروبي إلى اعتماد القانون، اعتماد او التوجيه الاوروبي ل 2011-83 هو بالضبط هذا الموضوع فيما يتعلق بكثره التشريعات ما بين 85 ما بين سنه 1985 فيما يتعلق بالمنتجات المعيبه المنتجات المعيبة. الى غايه مثلا 2000 سنوات 2000-2010 كان فيه تضخم تشريعي كبير في بالنسبه للاتحاد الاوروبي. واش دار بالنسبه واش دار هذا التوجيه ل 2011؟ قام ب الى سينتيزي قام بوضع ملخص حول الحمايه التي تم تقريرها في 6 توجيهات سابقه بما في ذلك التوجيه المتعلق بممارسه حق العدول مثلا. دونك هذا التوجيهات صدر توجيه واحد سنه 2011 قام ب الى سينتيتيزي او قام ب حمايه شامله فوصلة.
حوصلة حوصلة للنصوص التي سبقت فيما يتعلق بحماية المستهلك. داير فيما يتعلق بالنصوص الانتقالية، قام هذا التوجيه الأوروبي لسنة 2011 قام بإلغاء العديد من التوجيهات الأوروبية السابقة بسبب دمجها في توجيه أوروبي واحد شامل اللي هو سنة 2011. جيد، شكرا لك يا استاذ بلال. كذلك بارك اضيف الله. لما ذكرته اعتبار اخر، وهو الطابع غير الوطني في اغلب الحالات للعقود التي تتم عن بعد في دول الاتحاد الاوروبي وكذلك حتى خارج دول الاتحاد الاوروبي. الان احنا كجزائريين، الناس اللي عندهم امكانيه راهم يشريوا عن بعد من الولايات المتحده الامريكيه، من بريطانيا، من فرنسا، وبالتالي فالاحكام المطبقه هنا إذا كانت العملية تتم في دول الاتحاد الأوروبي فهي تخضع لهذا التوجيه، إذا كانت تتم خارج دول الاتحاد الأوروبي ف نعم دائما في الاتصال أستاذ بلال؟ نعم، نحن دائما في الاتصال. دائما في الاستماع. إذا كانت خارج دول الاتحاد الأوروبي فهنا سوف تخضع، بالنسبة لي إشكالية هنا تخص القانون الدولي الخاص، مكان الإبرام ومكان التنفيذ والإجابات التي تقدمها القانون الدولي في القانون الدولي الخاص في هذا الإطار. لذلك فالطابع غير عبر الوطني في اغلب الحالات لهذه العقود التي تتم عن بعد هو الذي عجل بتوحيد هذه الاحكام، ومع ذلك مع ابقاء المجال مفتوحا في حدود معينه لايراد استثناءات بخصوص التشريعات الوطنيه لبعض القطاعات الحساسه او بعض القطاعات السياديه في اذا صح التعبير. إذا هذا بخصوص الأدوات، أداة الاتصال. نذكر هنا بأن أداة الاتصال عن بعد، الأداة اللي نعرفها الآن هي الإنترنت، عن طريق الإنترنت. أداة الاتصال عن بعد كذلك كانت في وقت سابق الهاتف، كان فيه البيع عن طريق الهاتف. إلى يومنا هذا مازال استخدام الهاتف حد من التطور. المينيتال مثلا تم إلغاء مثلا. نعم بكري كنا نستخدموا المينيتال. المينيتال سيتي لونسيتر دو انترنت. اكزاكتومون فوالا. وحتى في الهاتف استاذ بلال في السابق كانت شركات تهز عندها لانيير، تهز الارقام تاع الهاتف تاع الناس في ديارهم وتكلمهم تقدم عليهم عروض، تقدم لهم عروض من طريق الهاتف. هنا استاذ برك، هنا استاذ برك الحاله نعم. تطورت وانت ادرى بذلك. الحاله تطورت بمجرد صدور القانون الخاص بحماية الخصوصية، لا بروتيكسيون، لا بروتيكسيون لا في بريفي نتاع الأشخاص، ولا لا بروتيكسيون الحياة الخاصة للأفراد، ولا الحق في الخصوصية. ورايحين عندنا موضوع يتعلق بحق المستهلك في حماية معلوماته الخاصة بما في ذلك مثلا صدات دو نيسونس، بما في ذلك مثلا لو نيميرو دو كات بونكير تاعو، لي كود سكري، لي مود باس اكسيتيرا. هناك نص خاص ينظم جميع هذه المسائل فيما يتعلق بحمايه خصوصيه الفرد عبر شبكه الانترنت. راح نديروا الموضوع ان شاء الله، بلاك ربما يوم السبت او يوم الاحد راح نديروا الموضوع هذا فيما يتعلق بحمايه الخصوصيه، حماية المعطيات الشخصية المعطيات الشخصية في التعاقد المعطيات الشخصية. نعم. من بينها بالنسبة للقانون الفرنسي حتى وقت الاتصال الهاتفي تم التدخل لتحديده ممنوع أن تصل قبل 8 صباحا وبعد 5 مساء، لأنه بعد هذا الوقت ولا قبل هذا الوقت هو مجال الحياة الخاصة للمواطن. مش من حقك أنت كبائع أنك تروج لسلعتك خلال هذه الاوقات الحرجه بالنسبه للمواطن. اذا هذه طريقه للاتصال عن بعد. كذلك الاتصال عن طريق الاس ام اس، الرسائل النصيه ايضا تعتبر طريقه للاتصال عن بعد وطريقه لتقديم العروض. ولكن لاحظوا معي جيدا، بالنسبه لكل اس ام اس فيه اشكاليه اذا كان تم فتح الرساله النصيه في الوقت نفسه وتم الاطلاع عليها يولي عنها راح نكونوا امام تعاقد في تعاقد ما بين حاضرين. نعم بين حاضرين، ولكن اذا حصل تاخر في الاطلاع على الرساله النصيه فسوف نعود للاصل وهو التعاقد ما بين غائبين، لانه ما كانش تبادر على التعبير عن الاراده في وقت واحد. في اشكالات اذا قانونيه يمكن ان تطرح. كذلك الاتصال عن طريق البريد الالكتروني، انا قادر نبعث الان رساله، نعرض على الاستاذ بلال انه
جانسيست على لافاتيري بيع لي سيارته، بعث له رساله في البريد الالكتروني يقول له تبيع لي سيارتك. واستاذ بلال ما يطلعش على الرساله الا بعد ثلاث ايام. هذا راه تعاقد ما بين غائبين، ولكن عن طريق ادوات الاتصال الالكتروني. لذلك قلت في البدايه بانه ليس كل اتصال منصوص عليه في التوجيه الاوروبي او اشار اليه التوجيه الاوروبي يعتبر اتصال حضوري. يبدو انه في طلبه رافضين فكره البيع استاذ بلال. ما باليش لحد الان ما عنديش ما علي. أو السوق مسكر على الله، والله غير السوق مسكر، ما نبيع له ما نشري عليه ما والو. اللي عنده حاجة وعلى كل حال من هنا بما أن الأستاذ كريم سو معنا اليوم نقول له يعني إذا كان ممكن الجمعية أنا تتدخل في الموضوع هذا، وإن كان يعني سبق وأن تحدثنا في الموضوع مع الأستاذ مع الدكتور زبدي وشرح الوضع بأن الوضع أكثر تعقيد مما يبدو عليه، الأمر أكثر تعقيد مما يبدو عليه. وما يؤكد ذلك أنه الوزير المكلف بالموضوع قد تم الاستغناء عن خدماته في التعديل الحكومي. اكزاكتومون. ولا ندري ماذا في جعبة الوزير الجديد، هذا سيسكي بلوز انكيتون، لا ندري ماذا في جعبته. نتمنى ألا يكون مثل ما يشير إليه اسمه باشا. ان شاء الله. ولكل كما يقول المثل لكل من اسمه نصيب. اكزاكتومون. بالضبط يا استاذ. دونك فيما يتعلق بالتعاقد عن بعد استاذ، عندنا اولا الغياب، دونك عدم الحضور الاني والمادي للمتعاقدين في مكان واحد، هذه من جهه، وثانيا استخدام احد وسائل التواصل عن بعد. نعم، وهذه الأدوات التواصل كما قلنا قد تكون حضورية زمنيا، وهنالك منها ما قد يكون. وقلت لنا أستاذ، شرحت لنا أستاذ، وقلت لنا بأن ليس بالضرورة استعمال طرق للتواصل عن بعد يجعل من العقد لي كونكلو ا ديستانس ولا غيابية. نعطيك مثال أستاذ بلال، لا براتيك دي تيلي اشا. لو تيلي اشا، وي تفتح قناه تلفزيونيه متخصصه في البيع فقط، خدمتها انها تروج، لما تهز تشوف انت عرض ترويجي في التلفاز وتهز التليفون وتتصل نحتاج السلعه الفلانيه، هذا مثال للاتصال عن بعد. اكزاكتومون. ولكنك في الحقيقه انت في الحاله انت اللي راح تقدم العرض نتاعك، لانك انت اللي راح تتصل وتقول حاب نشري الحاجه الفلانيه، اكيد هما راح يكونوا مستعدين باش يبيعوا لك لمجرد انهم يتلقوا الاتصال ما دام السلعه موجوده ومتوفره. دونك في لي كونترا ديستونس، في لي كونترا ديستونس استاذ، يشترط اولا عدم الوجود الاني للطرفين في مكان واحد، وثانيا استعمال احد طرق التواصل عن بعد للاتصال عن بعد. أوكي. نعم، ممتاز. ثالثا أن يرد هذا العقد في إطار آلية منظمة للبيع أو تقديم الخدمات، ان سيستم اورغانيزي دو فونت او دو بريستاسيون دو سيرفيس. والفكرة هنا مهمة جدا، الفقه هنا في شرحه لهذا المعيار يقول ينبغي تمييز العروض عن بعد التي تتم في إطار آلي منظم ومنتظم ومستمر عن العروض التي تكون بشكل ظرفي، معناها انسان اللي راه متفرغ لهذا النشاط. نعم، كاين انسان راه متفرغ لهذا النشاط، هو نشاطه المهني، وكاين انسان يقوم بهذا العمل بطريقه عرضيه، هذا اللي يخلي عنصر الاحتراف يتخلف، وهذا الشيء اللي خلانا قبل قليل نستبعد العقود بين الخواص التي تتم بين الخواص اونتر بارتيكولي. فهذا النوع من العقود لا يتم لاغراض مهنيه فتستثنى من مجال التطبيق. يمكننا في هذه الحالة أن نؤكد على ما قلته قبل قليل بالنسبة لهذه البلاتفورم دو فونت اون لين، هذه اللي راهي مفتوحة للناس اللي يقوموا بترويج للخدمة تاعهم. بالنسبة للموقع المشهور في فرنسا أستاذ بلال تعرفه بكل تأكيد، فيما يتعلق أشهر موقع لي Le Bon Coin. Le Bon Coin,
لو بون كوان ولا لو بون كوان في فرنسا. وي لو بون كوان كيما واد كنيس عندنا، ولكن لو بون كوان اللي وادي كنيس اكزاكتومون، لانه هذا الموقع هو فضاء لتلاقي الخواص في وسط الكتروني. وان كان فقط لو بون كوان درك حاليا استاذ يعطيك مباشره، ولا لو بون كوان يولي يقدم خدمات حتى للمهنيين. كي تدخل لو بون كوان يقول لك اسكو راك مهني ولا راك خاص. اذا كان خاص يبعثك لمجال معين، اذا راك مهني يبعثك لمجال اخر. سي بور سا كي تدخل لو بون كوان وتطلب تحوس على شيء معين، تلقى الفوق تلقى دو كولون يقول لك لي بارتيكولي هام لي بارتيكولي، لي بروفيسيونيل هام لي بروفيسيونيل. وهذا بطبيعه الحال تم بعد التنبيه اللي وجهته السلطات الفرنسيه للموقع باش ينسجم اكثر مع قواعد النشاط التجاري في فرنسا، لانه يميز ما بين النهايه ماهوش هو اللي يقوم بالنشاط التجاري. بالضبط. نعم بالضبط، هو فقط هو يوفر خدمه الايواء بالنسبه لهؤلاء. ايواء نعم، ايواء خدمه البيع لصالحي المتعاملين سواء كانوا خواص كما قلنا او كانوا محترفين. ولهذا فنعود دائما الى المعيار الاصلي في التمييز بين المتعاملين. اذا كان اللي راك تتعامل معه محترف وانت مستهلك، اذا كان بين محترفين فانت خارج مجال تطبيق الاحكام التي بالضبط. نتحدث عنها. بالضبط. نعم. إذا هذا إذا خلينا نأكد على فكرة استبعاد النشاط الظرفي والنشاط اللي يكون في نهاية المواسم، ما دام اللي يقوموا به ما همش أشخاص محترفين وما همش أشخاص متفرغين لمزاولة النشاط بشكل مستمر وبشكل دائم. بشكل عربي فقط. استثناء بشكل عادي، نأكد على هذا الاستثناء مثلا بالنسبة للاحظوا الآن مؤخرا في الجزائر صدر المرسوم التنفيذي لنظم عروض ترويجية عقود البيع بالتخفيض ونهاية عندما نهاية المنتوج هذه السنة بالنظر إلى الظروف الصحية، فتم منع البيع بالتخفيضي المباشر للزبائن. ما يقدرش أي تاجر أنه يبيع يدير بيع بالتخفيض ولا بالتصفية على مستوى المحل الحضوري. المرسوم التنفيذي هذا يلزم كل تاجر على انه يقوم بالعمل بطريقه الكترونيه، وانه تصريف المنتوج ينبغي ان يتم من خلال التسليم على مستوى المنازل. لاحظوا هذا لمنع به الانسان المحترف، لمنع اجتماع الاشخاص في مراكز تجاريه من اجل تفادي حصول هذا التزاحم اللي معروف في كل مره يكون فيها الاعلان عن التخفيضات يوقع تزاحم ويوقع فيها هرج ومرج كبيرين، وفي الظروف الصحيه اللي رانا نعيشوها فيه خطر انه يعاود يتفشى الوباء بشكل اكثر مما كان في السابق. لذلك فتم منع البيع بالتخفيض على مستوى الله يرفع علينا الوباء هذا، والله غير قلقنا. ان شاء الله يا رب، ان شاء الله عن قريب ان شاء الله. ان شاء الله يا رب العالمين. اذا بهذه الكيفيه اعتقد باني شرحت المقصود بالعقد الممر عن بعد والمعايير الثابته في التعريف لارتيكل توجور لارتيكل 2 لو 7 فيما يتعلق بلا ديستونس الي اوريتابيسمون باردون لو 8 لو 8 اللي بول اوريتابيسمون اللي راح نخليوه لو 8 غدوه ان شاء الله. ان شاء الله خليوه الغد ان شاء الله. ان شاء الله باذن الله. باذن الله ان شاء الله. إذا هذا بالنسبة لي المعايير المعتمدة في تعريف العقد المبرم عن بعد. الآن نأتي إلى تدابير الحماية، ونأكد أستاذ بلال بأن هذه التدابير الحماية راح تكون الحديث عنها تم بشكل مشترك ما بين العقد المبرم عن بعد والعقد المبرم خارج المقرات. بالضبط بالضبط. بالنسبة لي تدابير الحماية، وكما قلت في البداية هذه هي الخصوصية، لأنه المشرع الأوروبي ركز على فكرة تدعيم الإعلام شابتر 3 information des consommateurs et droit de rétractation. أعتقد بأنك تناولت موضوع تاع حق التراجع. حق التراجع فعلا فعلا حق التراجع. بصراحة تمنيت أن نكون حاضر من أجل الاستفادة. احنا عرفناك قلنا لك إذا كان ممكن دي مرحبا بك. شكرا لك. كان عندنا التزامات في الكليه، الامتحانات بدينا احنا في الامتحانات السداسي الاول
ولذلك اعتذر، لم اتمكن من المتابعه. ماشي مشكلة أستاذ. نعم، اذا بالنسبه لهذه النقطه راح نتجاوزوها بالنسبه لحق التراجع. نعم اعتبره كتطبيق مقرر لحمايه المستهلك في العقود المبرمه عن بعد. ولاحظوا جيدا الفلسفه او الخلفيه التي جعلت المشرع يربط هذا التطبيق مع العقود المبرمه عن بعد. ببساطه، وهو الشيء الذي تم التطبيق الذي تم النص عليه في الماده 19 من قانون حمايه المستهلك وقمع الغش الجزائري في ضمن تعديل سنه 2018، بحيث تم ارساء هذا التطبيق كحق عام للمستهلك. وان كان فيما يتعلق ب القانون 2018 ولا 1809 بتعديل نص الماده 19 التي ادرج فيها المشرع حق المستهلك في الرجوع او العدول، نجد بان المشرع وسع، الواضح ان المشرع الجزائري وسع كثيرا من هذا المجال. اذا كان المشرع مثلا في اوروبا حصر هذا الحق في العقود المبرمه عن بعد والعقود المبرمه خارج المؤسسه او ريتابليسمون، بالنسبة للمشرع الجزائري لحد الآن وقبل صدور، بما أن الصدور المرسوم التنفيذي الذي ينظم هذه العملية ما زال لم يصدر بعد فيما يتعلق بممارسة حق العدول، ننتظر صدور هذا المرسوم من أجل الحكم على هذا إذا كان راه موسع ولا مضيق. ولكن منذ البداية يبدو يوحي النص المادة 19 توحي بأن ما راحش يكون فيه استثناءات كثيرة مثل ما هو الحال بالنسبة للتوجيه الأوروبي 2011-83 بمقتضى نص المادة 16 منه، وكذلك ربما قد يشمل جميع العقود التي تبرم بين المهنيين والمستهلكين. وننتظر أن يكون فيه إشكالات ونزاعات كبيرة، للأسف منازعات ونزاعات كبيرة بين المستهلكين والمهنيين في مدى قبول هذا الحق للمستهلك ام لا. لماذا؟ لانه راح نلقاو مشاكل، في ما اذا كان المهني يصرح بان المنتوج لم يتم اعادته في الحاله التي كان عليها عند ابرام العقد، اذا كان صرح بان المستهلك اصاب المنتوج بعيب معين. نعم، هنالك على كل حال إشكالات كثيرة مرتبطة بتنظيم هذا الموضوع، التنظيم المجمل، وهذه مشكلة القانون الجزائري أنه يأخذنا فقط بالبداية، بداية الأحكام ولا بطريقة انتقائية، ما يأخذش التنظيم المتكامل اللي يكون عليها الموضوع في التشريعات اللي يأخذ عليها، جاب لنا فقط الإطار العام، ولكن مجال التطبيق كمثل ما أشرت إليه أستاذ بلال هو في الحقيقة يخص العقود المبرمة عن بعد أو العقود التي لا يكون في متناول المستهلك وقت كافي على محتواها على المنتوج، وهي حالة العقود المبرمة خارج المؤسسة. هذو الناس اللي يروحوا للبيبان تاع الناس ويدقوا عليهم ويعرضوا عليهم الشراء، نعم، ودي مارشاج، واحيانا يتم الامر بطريقه في محرجه نوعا ما، فتلقى صاحب المنزل باش يتخلص فقط من الاحراج هذا يشري من دون ما يفكر، وبالتالي فالاطلاع على محتوى العرض لا يكون بالشكل المناسب، لذلك اعطى المشرع هذه الامكانيه للتراجع. نعتقد بانه تمت استشاره منظمتنا في بخصوص مشروع المرسوم التنفيذي الذي يخص الحق في التراجع، وكذلك مشروع المرسوم التنفيذي حول خدمه ما بعد البيع، وقد أبدينا الملاحظات والاقتراحات بهذا الخصوص في انتظار أنه يصدر هذا المرسوم التنفيذي. ممتاز ممتاز، شكرا. إذن قلت الخلفية التي انطلق منها المشرع الأوروبي هي أنه الإعلام في هذا النوع من العقود يتم، إذا تم الاحتفاظ بالإطار العام، يتم بشكل غير ملائم بحكم الغياب المالي. الإعلام في العقود التي يتم عن بعد أو العقود التي تتم خارج المؤسسة. لم نستمع جيدا لهذه الفكرة الأخيرة، بما أنه راح ينقطع الاتصال، نعود الاتصال ونعود الفكرة. خلاص إن شاء الله.
تفضل أستاذ، مرحبا بك مرة أخرى. شكرا أستاذ بلال، الله فيك. إذا قلت راح نتحدث على التأطير ربما الخاص. أستاذ، نحن هنا أمام ربما أستاذ فيما يتعلق عفوا بكيفية دراسة التوجيه الأوروبي لهذه العقود هذه à distance et au rétablissement. ربما هناك التزامات، يعني التزام عام بالإعلام فرضه التوجيه نعم الأوروبي على المهنيين، وهناك التزامات سي دي زوبليغاسيون فورمال، أي أنه زمت خاصة فورمال خاصة أو شكلية، يجب أن تأخذ شكل معين تثلية بالنسبة لي نعم بالنسبة للمهني. ربما اليوم راح نديروا بعض المعلومات أو بعض ما يشمله الالتزام بالإعلام العام، ونترك ليوم غد مثلا، إذا كان إرضائكم ذلك بالطبع، ليوم غد نترك الالتزامات الخاصة لهذا المهني فيما يتعلق بالعقود المبرمة عن بعد وخارج المؤسسة، ولكن أنتم يعني راك حر أستاذ في التطرق للموضوع كما شئت. كنت أفكر أكثر من هذا بأننا حتى لا نضغط كثيرا على الطلبة إذا أمكن لأنه يبقاش لأن الأحكام هذه راهي أحكام مشتركة مشتركة ما بين بالضبط العقود بالضبط بالضبط المبرمة بالضبط خارج بالضبط المؤسسة بالضبط إذا كان وافقتني في الرأي أننا نخليه اليوم غدا نواصلوا مع العقود المبرمة خارج المؤسسة باش نعرفوها نعم وبعدين نعرضوا لها التدابير الخاصة بالإعلام بحكم أنها مشتركة باش نكونوا ماشي منهجيين في العمل تاعنا. ماشي مشكلة أستاذ، ماشي مشكلة باش خلاص ما دام إذا كان وافقتني في الرأي ماشي مشكلة أستاذ، ماشي مشكلة، تصرف كيما فهمت نعم. من لديه سؤال؟ هل شحال نعم هذا طلبة الإنسان؟ عندهم أسئلة؟ إذا كان عندهم أسئلة الطلبة برك، يا إما كتابية يا إما عن طريق بالنسبة للفكرة الأخيرة اللي قلتها برك أستاذ باش ما ننساوهاش، وش هي بالضبط نعم الفكرة الأخيرة؟ لأنه ما سمعناش قبل انقطاع الاتصال، ما سمعناش الفكرة اللي كنت تحكي فيها. نعم جيد الفكرة قلت أنه المقاربة التي اعتمدها المشرع الأوروبي في تدابير الحماية هي الانطلاق من فكرة أن المستهلك لا يكون في أريحية من أمره في اتخاذ القرار بالتعاقد في التعاقد في البيع أو في العقود عن بعد لا يكون أمام حضور مادي لمحل العقد بالنسبة للسلعة أو بالنسبة للخدمة فالمعاينة سوف تكون معاينة عن بعد ربما يشوف السلعة هذه من خلال صورة ولا يشوفها من خلال بريزونتاسيون فيديو فما راحش يشوف السلعة ما راحش يتلمسها ما راحش يتحسسها الشيء اللي رانا نعيشه الآن في الجزائر والكثير من الشكاوى تأتي إلى منظمتنا أبوس الكثير من المستهلكين يطلبوا سلع معينة بناء على ما يتم تقديمه في سواء في الفيديوهات أو بناء على البروشير الإشهار هذا في الإشهار فيا الإنترنت نعم في الإشهار ومن بعد لما توصل له السلعة يلقى شيء مختلف تماما الحجم اللون وغيرها من المواصفات اللي يكون المتدخل أو المحترف التزم بها في العرض الترويجي للسلعة لذلك فالإشكال هنا العلم الذي يتم للمستهلك في الفضاء الافتراضي في طريق الاتصال عن بعد هو ليس علم حقيقي ليس هذا هو العلم الحقيقي الذي نظم المشرع احكامه في القواعد المشتركه بالنسبه لعقد البيع مثلا حتى بالنسبه للقواعد المشتركه للعقود في القانون المدني ولذلك لا كما يقول علماء المنطق الافتراض لا يغني عن الحقيقه إذا أقمت قرين على أنه العلم قد تحقق لك من خلال هذه الأدوات هذه العروض الترويجية فهذا لا يعني بأنه ما تم تقديمه هو ذات الحقيقة تتأكد الحقيقة عندما تصل السلعة إلى المستهلك عندما يشرع في الاستفادة من الخدمة وهنا قد يلاحظ الفرق ما بين ما تم الترويج له وما تم تسليمه له عند الاتصال المادي الذي يحصل بينه وبين المحترف كذلك ربما بالنسبة أستاذ، لي البيع خارج المؤسسة أستاذ بلال ربما نعم أستاذ أن المنطق الذي يعمل به الاتحاد الأوروبي ولا القانون الاتحاد الأوروبي هو المنطق ربما منهجي معين، هو أن
سبق والطلبة البارح يعني تقلقوا لما قلت لهم بأن فيما يتعلق بممارسة الحق في العدول هناك التزامات كثيرة تقع على المستهلك بالمقارنة مع تلك التي تقع على المهني. المهني يلتزم فقط بإرجاع الأموال للمستهلك التي قبضها من المستهلك خلال مدة 14 يوم، أما المستهلك فعنده التزامات كثيرة تقع عليه. سألوا قالوا لماذا يا أستاذ هذه الالتزامات الكثيرة على المستهلك وهو طرف ضعيف في العلاقة؟ شرحت لهم قلت لهم بأن الحق في العدول هو امتياز منحه المشرع للمستهلك ولم يمنح مثله للمهني، فبالضرورة منطقيا منهجيا رايح تكون التزامات كثيرة على صاحب هذه الميزة في المقارنة مع الطرف الآخر. نفس المنطق أعتقد أنه نفس المنطق تم ممارسته أو تم الأخذ به فيما يتعلق بالعقود a distance، العقود عن بعد، والعقود خارج المؤسسة. الأصل أن العقود تبرم حضوريا وداخل المؤسسة، ولكن إذا كان المهني أراد أن يستخدم طرق أخرى نفتح له المجال، نفتح له الإمكانية في استخدام مثلا الطرق الخاصة هذه كالتعاقد عن بعد أو التعاقد خارج المؤسسة، ولكن في المقابل رايح نفرض التزامات كثيرة على المهني في هذا المجال من أجل حماية المستهلك الذي سوف يمارس أو سوف يتعاقد بطريقة لم يعتاد التعاقد بها. بالتحديد نعم، شكرا شكرا. أضيف إلى ما قلته بأنه المحترف كذلك يستفيد من هذه الطرق في الترويج للمنتوجات، لأنه لا يحتاج أحيانا حتى إلى محل تجاري، لا يحتاج إلى مقر. الكثير من المتعاملين يتصرفون كوسطاء ما بين المنتجين والمستهلكين، وعندما يوجه المستهلك طلبية فالمتدخل مباشرة يتنقل إلى مقر المنتج ويستلم السلع ويقوم بإيصالها إلى المستهلك. أريد إضافة بخصوص ما دام أنك تحدثت عن الحق في التراجع والحق في العدول، إضافة نقطة مهمة وهي أن هذا الحق في التراجع إذا كان المسألة تخص قانون الاستهلاك فواضح بأن العلاقة سوف متدخل او محترف او مستهلك. استاذ الفكره لم تصل لان الصوت رديء جدا، لكن هنالك صور خاصه او هذا التنظيم الخاص للحق في التراجع في بعض النصوص الخاصه بحيث يثبت ان الحق لاغراض مهنيه او في اطار صناعي. اعيد القول بانه كان بموجب نصوص خاصه، اول تنظيم له كان معليش، ربما الأستاذ جريمس راه عنده مشكلة تاع إنترنت، فقط ننتظر الأستاذ. تفضل يا أستاذ تفضل. حصل انقطاع، معليش تفضل يا أستاذ. عدت أستاذ بلال؟ نعم نعم تفضل يا أستاذ. نعم تستمع. إذا فقط هذا أن هذا الحق كذلك يطبق في مجال العلاقات المهنية بموجب بعض النصوص الخاصة بموجب قانون التأمين. نعم. لا تستمع سبيلا؟ نعم نعم أنا في الاستماع أستاذ. نعم، ما يخل الأمر بعقود تأمين على تأمين مساعدة باستثناء عقود تأمين على الأشخاص حسب المادة 90 المكرر من قانون التأمين. كذلك عندنا الحق التراجع في مجال القرض المادة 119 مكرر 3 و4، والحق في التراجع في مجال القرض للأسف أستاذ أعتقد بأن الصوت مكرر، الصوت رديء جدا سواء للمستهلكين أو بالنسبة لمن يتعامل
لمن يكتتب في قرض فقط باستثناء القروض. نعم الآن كنت تسمع بلال؟ أستاذ بلال تستمع؟ الصوت رديء جدا يا أستاذ. بلال الصوت رديء جدا. يبدو بأنه اتصالات الجزائر راح تفرض علينا المنطق نتاعها. لا لا احنا نواصل ربما راح يتسقم شويه راح يتسقم شويه الصوت. تفضل يا استاذ. فاعتقد انه جو بونس كو لا ليزون ريتابلي. اوكي دونك جو كونتيني. وي ماشي مشكله استاذ تفضل. الوغ اذا حبيت ناكد على الفكره للمره الرابعه انه الحق في التراجع يمكن ان يكون في اطار نشاطات مهنيه، هذا تتمين فقط اضافه لما قلته، ويكون ذلك في مجال عقود التامين وفي مجال نشاط الاقراض باستثناء القروض الاستهلاكيه التي نظم المشرع احكامها بموجب المرسوم التنفيذي 15114، وحدد المشرع مجال تطبيقه في العلاقه ما بين مقدم التمويل والمستهلك لأغراض استهلاكية. كان عندي مقال منشور قدمته كمداخلة في الملتقى في بجاية سنة 2014 حول النظام العام، تحول من النظام العام للأنظمة العامة، تذكر؟ وتم نشر الملتقى. كانت مداخلة حول الحق في، تم نشره والعنوان المداخلة هو الحق في التراجع، الحق في التراجع بين فكرة النظام العام واعتبار حماية المستهلكين، وكان فيه نقاش عرض للتكييف القانوني لهذا الحق في التراجع بالنسبة للطلبة اللي ممكن يطلعوا على هذا المقال، نقاش من الناحية القانونية التكييف القانوني لاستعمال هذا الحق في التراجع. إذن نعود نرجع لموضوعنا بخصوص تدابير الحماية، ف الاعتراف بهذه او تقرير هذه التدابير اذا جاء في اطار تدعيم الحق في الاعلام، اذا كما قلت استاذ بلال فيه تاكيد على الالتزام العام بالاعلام، ومن جهه ثانيه فرض التزام خاص بالاعلام بالنسبه للمعلومات المطلوب لتبليغها، وايضا تاكيد على شكليه معينه في مجال الالتزام بالاعلام، تاكيد على الالتزام الذي يتم على مستويين، التزام بالإعلام في مرحلة الطلبية، والتزام بالإعلام في مرحلة إبرام العقد. ينبغي في هذه الحالة التأكيد على المعلومات مرتين، فيه إذن تدعيم لحق المستهلك في الإعلام في هذا المجال من العقود. كما قلت سوف نرجع الحديث عن هذه النقطة اليوم غد إن شاء الله، إن شاء الله بعد أن نشرح العقود خارج المؤسسة أو خارج المقامات. شكرا بارك الله فيك أستاذ، يعطيك الصحة على هذه المحاضرة القيمة، أتمنى أن الطلبة استفادوا، وأنا متيقن بأن الطلبة استفادوا كثيرا منها. أفيد فقط بالنسبة للطلبة أن نلتقي ربما الأستاذ إذا كان حبي يلتقي معنا، ولكن المشكل أنه لازم يكون عندك مود باس، ولازم يكون عندك كونت بالنسبة لي للتواصل معنا. أنا سوف ألتقي مع الطلبة مساء اليوم ابتداء من الساعة 7 مساء من أجل ربما إزالة الغموض، وإن كان أعتقد بأن كل الغموض قد زال بشرح الأستاذ جريمس القيم للموضوع، ولكن معليش راح نتلاقاو إن شاء الله على 7 مساء من أجل تقديم ربما بعض الإضافات، أو إذا كان فيه طلب عندهم استفسارات راحين ننطلقوا لها إن شاء الله. ونلتقي أستاذ غدا إذن في نفس التوقيت على الساعة 2 مساء، إذا كان ما عندكمش أي اعتراض حول التوقيت أستاذ، أنتم أدرى بذلك، نحن نتأقلم مع برنامج نتاعكم نحن الذين نتأقلم مع البرنامج نتاعكم، شوفوا الأجندة نتاعكم، إذا كان يسمح على الساعة 2 فيكون على الساعة 2 إن شاء الله إذا كان ممكن. نعم صراحة تمنيت أن تكون المحاضرة حضورية، ولكن الظروف فرضت علينا هذا الطيار. للأسف لماذا؟ لأن الأسف الأول أن الظروف لم تسمح، والأسف الثاني هو أن الطلبة حاليا طلبة الماستر 2 حاليا ما همش في التكوين الإقامي أو التكوين الحضوري، راهم في التكوين عن بعد، بالتالي لا يمكن
لا يمكن اخذ، ربما اون بو با اوبليجي لي زيتيديون باش يجيو حضوريا على اساس ان هذا الاسبوع هذا ولا هذا الثلاث اسابيع هذه مخصصه لطلبه السنه الثانيه وطلبه الماستر واحد. اذا استاذ بارك الله فيك على المحاضره، اشكر الطلبه على المشاركه، وانا ربما شفت الاستاذ الطلبه تاعنا عندهم صدر رحب كما يقولوا، يحبوا المزاحه، والطالبه قالت لي ما تبيعلوش يا استاذ ويكلح فيك برك. خلاص بعد نكملوا لا نيغوسياسيون، مازال ماشي المحاضرة مشكلة باقية. أستاذ، مرحبا بك أستاذ في أي وقت راك على بالك، ومرحبا بجميع الطلبة، أشكر جميع شكرا الطلبة لك، على بارك الله المشاركة، فيك، شكرا لك ونلتقي إذا الطلبة، بارك الله بإذن فيكم، الله غدا في الجزء الثاني من هذه المحاضرة، راح نبعث لك الكلية بحول أستاذ الله، إما مساء وإما غدا صباحا بإذن الله. إن شاء الله، شكرا لك شكرا أستاذ، أستاذ مع وشكرا السلامة. للطلبة ومع السلامة. مع السلامة.